السلام عليكم الله وردمو لاوجي ركونا فامون يمطامو لشرك لغرب لخاب لقبلة يمطا ሁሉማ ሳፍራን ተድልቂባ ጋር ጉዳም አዝጋጋሙ የውኑ ወገሬታ አላህ ያንድረሙ ያፍራን ንባራታ ሀበይ ቦገሬት መጣም ነግዳዶና ሸሆች ውጦታሙ ኮታም የባርከና አላህ የመሊቀይ ብቆ የክፈትና الله يملكي بقو يكفتنا بكات ملكتنا زيغنت ناريكنا هندي هدقنا أوف يتبابالي الله موداني هنكن تدبالي هندي هدقنا أوف يتبابالي الله موداني هنكن تدبالي لما صوم ياتفيرين هدنا تنبالا يهدنا نبار أي مسلم الله لا تبادنا هايا همانيات هاشينا ላድባርና ሃያ ሀመኛት ባሼና እኛም ኪቋለድን አላህ ይወዳና ያኛ ላይ ቢላ ሊላሂ ለበላ ያኛ ላይ ቢላ ሊላሂ ለበላ ይጋም አቆሙ አውፉ ለቅባባልና ሀደበሆኒ ሀደም ኢሎኒ በላም ለሆኒ በትቢታተኒ ሀደም ኢላኒ ሀደበሆኒ ሀደም ኢሎኒ በላም ለሆኒ በትቢታተኒ ሀደም ኢላኒ باقين إتاوران حقي لياقفا ياد يندتي واجما تخالفا ياد يندتي واجما تخالفا لا يمتا هتاي جويرات حد يونس الله مجزوتو باقلا جيبا أباچن انداچن إلون على يدان شووچ ولدا قرآن أقرأ ولدا قرآن أقرأ لم تونا أورا برير الندما وقتي بطورا دين الإسلام إتقلان لاكيرا يدان كشوش بارنان أدارا لتقرد مها قرآن المكيرا بسيط كدرسة وابون لياقرا منام لنبري موتي إلكر سنك ينزين يدي لاكيرا يقار دنيا هلون خصون بادي تاورولي يدان كشوش إلما ياقرولي الله لولونا بلنا ياقننا يدانك شوتنا فيك يعني برنا الله لولونا بلنا ياقننا يدانك شوتنا فيك يعني برنا يا شكرا لك الله أكبر